قياما تقوم مالو رسول عليه الصلاة والسلام علم اسكنسا درس. العلم يرفع بقبض العلماء، علماء الله بموسى علم النسال كنكبرو جزي يقرب اللالو يطرال جزي بጣም ያጥራል። የመሬት መንቀጥቀጥ ይበዛል አሉ። በነብዩ አለይሂ ሰላም ዘመን ያልተከሰተም ይሄ ከቂያማ ትንንሽ ምልክቶች ውስጥ አንዱ ነው። አላህ እኮ በዚህ በመሬት መንቀጥቀጥ የሆኑ ሙሉ ህዝቦችን አጥፍተዋል። فأخذتهم الرجفة فأصبحوا في دارهم جاثمين قوم ثمود الله በመሬት መንቀጥቀጥ ነው መሬትን አንቀጥቅጦባቸው ነው ያጠፋቸው። አላህ Subhanahu Wa Ta'ala እነዚህ ሰዎች ምን ተማምኖ ነው በእኔ ያመጹት ብሎ ይጠይቃል። أفأمن الذين مكروا السيئات أن يخسف الله بهم الأرض ተማመኑ እንዲህ አላህ መሬት